ڏک سکن جي سونهن گهوريا ڏک سکن ري. مرشد لطيف جي لازوال تخليق جي ڪٿ ٿي ڪجي ته غمن جو اٿاهه سمنڊ ڪو تار تري سگهيو به آهي الائي نه. پر حقيقتن کان بلڪل آجو ۽ اڻ ڇهندڙ ڪوئي وجود ٻڌائي ٿو ته صبر اجني جو سير، تير نه گسي تن جو. ڏکن ۽ ڏولاون جي هن جهان ۾ توڙي جو انوکي جهان کي جڙي ڪي زمانا ٿيا پر تمنائن جي طفيل غم جي فساني جو جو جهان جڙيو آهي ڏسڻ کان شايد ئي ڪو مڙيو آهي. لال گلابي لبڙن مٿي مسڪراهٽن جي اڏيل دنيا جا هي انوکا انداز ٻڌائين ٿا ته ڀلي مسڪرايو ڀلي مسڪرايو اهو مسڪرائڻ مهانگو ٿي پوندو. پٽ ريشم ۽ ڪرمچي ادائن جي رنگن جون هيراڪ هي دليون جڏهن جڏهن به وليون ٿي مليون آهن، تڏهن شايد ئي ڪا ڪل ٿي سگهي هجي ته پنهنجن هنن مسڪراهٽن پويان غمن جو بي پايان بحر ڇوليون پيو هڻي سالن لاڪون. دنيا جي الستي ۽ مستي جي رنگن ۾ رچيل هنن مٿان جو غمن جو درياهه پلٽڻو آهي، تنهن جي شايد ئي ڪا ڪٿ ٿي سگهي. غمن ۽ خوشين جي ور وڪڙن تي اڏيل اڍائي اکرن واري هن دنيا جا انگل آرا جو نا سمجهي و اناڙي هجي مصداق ڪو مذاق سمجهي ته ڀلين سمجهي پر اڻ توريو اگهايو انهن جو جن ڇورين ڏنا ڇال ته به لاهوتي لنگهي ويا.